السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ، میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اڄ تساں کوں جرمینیشن ݙکھیندے سے، پیاز دی پنیری دی جرمینیشن، ٻہوں اچھی جرمینیشن آئی ہے۔ آؤ ہݨ ݙکھیندے سے جرمینیشن۔ ماشاءاللہ سئیں پیاز دی پنیری دی جرمینیشن ہے، اچھی جرمینیشن آئی ہے الحمدللہ۔ پیاز کاشت کیتا سے، اوندی اچھی جرمینیشن آئی ہے۔ پیاز دی پنیری دی بہترین جرمینیشن آئی ہے۔ کجھ ݙینہہ پہلے اساں پیاز دی پنیری کاشت کیتی ہاسے، جیندی بہترین جرمینیشن آئی ہے۔ ماشاءاللہ سئیں زبردست جرمینیشن آئی ہے، پیاز دی پنیری دی بہترین جرمینیشن آئی ہے۔ جیویں کہ میں دوستیں کوں آکھیا ہم کہ تساں کوں جرمینیشن ݙکھیسوں، اڄ دی ویڈیو ماشاءاللہ تساں کوں اساں پیاز دی جرمینیشن ݙکھیندے پئے سے۔ پیاز دی پنیری دی بہترین جرمینیشن ہے۔ ناظرین ݙیکھدے پیو سو، پیاز دی جرمینیشن بہترین آئی ہے۔ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے، ماشاءاللہ بہترین جرمینیشن آئی ہے۔ پیاز دی پنیری دی بہترین جرمینیشن آئی ہے۔ مزید ول وی اساں تساں کوں ݙکھیندے رہ ویسوں ہر مرحلے دے وچ، انشاءاللہ ہر مرحلے دے وچ ویڈیو بݨا تے تساں کوں ݙکھیندے رہ ویسوں کہ پیاز دی جرمینیشن کیویں آندی پئی اور پیاز کتھاں ویندا پئے۔ اساݙیاں مکمل ویڈیو ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں فالو کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ Bio safe farming. ساݙا چینل ݙیکھدے رہ ویسو، بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نت نویں آوݨ والی ویڈیو دی معلومات حاصل تھی سڳے۔ صبح صبح the time ہے، ماشاءاللہ بہترین۔ صبح صبح جا اساں وزٹ کریندے پئے سے اپݨی پیاز دی پنیری دا، جیندی اچھی جرمینیشن ہے ماشاءاللہ۔ ݙیکھدے پیو سو ناظرین، پیاز دی جرمینیشن، بہترین جرمینیشن کیتی اس پیاز دی پنیری نے۔ پیور دیسی پیاز، ماشاءاللہ پیور دیسی پیاز اساں لاتا ہاسے، الحمدللہ بہترین جرمینیشن نال اڳ پئے۔ مرحلہ وار ݙکھیندے رہ ویسوں انشاءاللہ۔ اے ہک کنال اساں لاتی ہاسے پیاز دی پنیری، ماشاءاللہ زبردست جرمینیشن کیتی اس۔ ہک کنال اے کاشت کریندے سے ہر سال ہی۔ پیاز دی پنیری ماشاءاللہ زبردست جرمینیشن نال ڄمی ہے سئیں۔ انشاءاللہ مرحلہ وار تساں کوں ݙکھیندے رہ ویسوں۔ ناظرین، اڄ دا ولاگ کمپلیٹ تھیا تے کل وت ہک نویں ولاگ دے نال انشاءاللہ ملاقات تھیسے۔ تساں ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نویں توں نویں معلومات حاصل تھی سڳے۔ اساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تاکہ تساں کوں نویں توں نویں ویڈیو بآسانی مل سڳے اور معلومات حاصل تھی سڳے۔ اللہ حافظ ناظرین۔